الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. تمام حمد ۽ ثنا، عبادت ۽ بندگي، واکاڻ ۽ وڏائي، تعريف ۽ تعميد، بزرگي، عبادت، ساريون عبادتون، بزرگيون انهي رب ذوالجلال والاڪرام رب ڪريم جي لاء جو ساري جهان جو خلقڻهار مالڪ الملڪ آهي. جو موت ۽ حياتيء جو مالڪ آهي، جيڪو هميشه زنده ۽ قائم رهڻ وارو، جيڪو موت ۽ فنا کان پاڪ آهي، جيڪو ڳڻتي ۽ پريشانيء کان، بيماريء ۽ تڪليف کان، مصيبت کان الله وحده لا شريڪ له جي ذات پاڪ آهي، جنهن جي تعريف، ثنا، واکاڻ، وڏائي، بزرگي ۽ برتري جا گڻ، جنهن جي بادشاهيء جا، جنهن جي تعريف جا، جنهن جي ثنا جا گيت دنيا جي هر مخلوق پنهنجي زبان ۽ ٻوليء ۾ پوڪاري ۽ ڪري رهي آهي. انهيء جي مختصر حمد ۽ ثنا، واکاڻ ۽ وڏائيء جي بعد درود ۽ سلام نازل ٿئي الله جي نبي ۽ پيغمبر ۽ مٿي بيشمار انگنت لکين ڪروڙين جي تعداد ۾ درود سلام نبين جي سردار، نبين جي امام، ساريء ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تي ٿئي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. برادران اسلام، عزيزو برادرو، مون الله جي پاڪ ڪلام قرآن مجيد جي سورة البقر جون اهي آيتون الله آن جي سامهون پيش ڪيون هئي، جنهن ۾ الله تعالي ايمان واري انسان کي پنهنجي دوستين ۽ پنڊ کي سڄڻ سمجھ واري انسان لاء ڪري الله قرآن ۾ خطاب ڪيو آهي ته يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. ته اي ايمان وارا، اي مسلمانو، اي مؤمن آهيو، اي مسلمان آهيو، ايمان وارا جن ايمان آندو آهي. يا ايها الذين آمنوا استعينوا بالصبر، ۽ نماز ۽ صبر وٽا ڪم گنو. انسان مٿي ٻه ڳالهين جي ڪري انسان کي هر تڪليف مصيبت مٿي، هر پريشاني مٿي، هر ڏک مٿي صبر ڪرڻو پوندو. هڪڙو صبر نه ٻيو شڪر. جڏهن الله نعمتون ڏي، چڱ ڀلائي ڏي، تندرستي ڏي، مال ۽ ملڪت ڏي ۽ ايماندار انسان وي ته شڪر گذاري ڪري. انهيء آيت ۾ پٺيان الله پاڪ چئي. ته فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون، ته اي زمين مٿي رهڻ وارا ۽ منهنجو شڪر ڪريو، منهنجي ناشڪري نه ڪريو ۽ مون کي ياد ڪريو، آئون اوهان کي نعمتون ڏيان ان مٿي ۽ شڪر گذاري ڪريو. شڪر گذاريء ۾ ڪهڙو ڪرڻو؟ الله کي رڪوع ۽ سجدا ڪرڻا. پوء شڪر گذاري جون شڪر گذاري جو به سجدو ڪرڻو. جڏهن صحابه ڪنهن غزوي مٿي ڪنهن جنگ مٿي ويندا هئا، نبي صلي الله عليه وسلم ويندا هئا، جڏهن سهڻي خبر اچي ايندي هئي، ڀلي خبر اچي ايندي هئي، اسلام کي ٽيڪو ملندو هو، اسلام جي جيت ٿيندي هئي، تڏهن نبي صلي الله عليه وسلم صحابه کي چوندو ته شڪري جو سجدو ڪريو. شڪراني جو منهنجا رب تو مون هني نعمتين جو هني ڳالهين جو آئون لائق نه هوس، منهنجي پرستي ڪهڙي هئي، منهنجي حالت ڪهڙي هئي، منهنجا پالڻهار تو مون مٿي احسان ڪيا، اهڙيون مون کي نعمتون ڏنيون، آئون تو جو شڪر گذار آهيان. شڪري جو سجدو ڪريو. نعمتون ملي تر الله نعمتين سين نوازي تر شڪر گذاري ڪريو. سورة ابراهيم ۾ لئن شڪرتم لازيدنڪم ولئن ڪفرتم ان عذابي لشديد. جيڪڏهن آئون اوهان تي نعمتون ڪريان ته منهنجي شڪر گذاري ڪريو، اوهان کي آئون وڌائيندس، جيڪڏهن ناشڪري ڪيان لازيدنڪم ولئن ڪفرتم لازيدنڪم ان عذابي ته منهنجو عذاب سخت آهي، جيڪڏهن ناشڪري ڪيان ته مڙئي جهٽي لائيندس، آئون مڙئي ڇني لائيندس، محتاج بنائي ڇڏيندو ناشڪري ڪيان ته. ته هنتاڻي پاڻ تي نعمتون جون ڪوئي طرح طرح جون هئي پر پاڻ تان سجدو ناهي ٿيو شڪر گذاري پاڻ ظلم ڪريون پيا، نعمتن جي ناقدري ڪريون پيا ۽ ٻيو نعمتون ملي ته شڪر گذاري ۽ مصيبت اچي ته صبر ڪرڻو، ٻئي ڳالهيون پاڻ ناهي. نعمتون جر جڙين، تير ناقدري ۾ ناشڪري، فتنا وجهڻا، فساد وجهڻو، ظلم ڪرڻو، ماڙوين جا حق ڇنڻا، ماڙوين جا سين دغا ڪرڻي، ڌوڪي بازي ڪرڻي، فريب ڪرڻو، زمينون جڪڙيون، رستا بند ڪرڻا ۽ ديوارون اوچيون ڪرڻيون ۽ پاڙي وارين سين بدسلوڪي ڪرڻي، پاڙي وارين جي هوا بند ڪرڻي، اي مڙئي ناقدريون ۽ نعمتين جون ناشڪريون ۽ مصيبت جهر اچي تير واء ويلو ڪرڻو، پينڊا پٽڻا، هاء هوء ڪرڻي. قرآن چئي ٿو، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر، تير ۽ نماز ۽ سجدي وٽان ڪم گهنو، شڪر رب وٽ توبه ڪر، پنهنجي گناهن جي معافي گهرو ۽ الله جي رسول چئين ته جنهن تي مصيبت اچي، جنهن کي تڪليفون اچين، جنهن کي پريشاني اچي، تير ۽ مصلي وٽان ڪم گهنو. مصلو ته پاڻ وٽ آهي ناهي. پاڻ ڏسون جي هاڻي حادثو ٿي ويو آهي تير ٻه چار ڏينهن نماز پڙهڻي مرد ۽ عورتون مڙي دوڙ ڪڍڻي مسجد جي طرف يا گهري تير پاڻ کي تي مصيبت اچي تير گهرڻو اي صبر ناهي، اي ته هڪڙو دوکو ۽ فريب آهي. الله پاڪ قرآن ۾ چئي ٿو ايمان جنھن آندو آھي انھي ايمان واري کي خطاب ھي انھي کي چيلن ھي انھي کي اعلان ھي ته ائين نماز ۽ صبر وٽان ڪم گھنو الله صابرن ساڻ ھي الله آن جي مدد ڪندو آن جي صبر جو بدلو الله دنيا ۽ آخرت ۾ آن کي ڏيندو. ام سلمه نبي صلي الله عليه وسلم جي گهرين واري هئي، مؤمنين جي ماء هئي. ان جو گهر وارو ابو سلمه هو. اسلام جي ٻئي جيڪو جنگ لڳي، جنهن جو نالو جنگ احد هو، سن هجري 2 ۾ لڳي هئي، جيڪو مدينه منور کان ٿورو ڪو پنڌ آهي مسجد نبي کان 12. ان جنگ ۾ ابو سلم شهيد ٿي ويو. ام سلمه چئن ربو مديني ۾ مون کي ڪوئي پسند ماڻهو نه هو ۽ پوء منهنجو صبر جيڪو آهي سي کسجي ويو، مون کي صبر نه تي آيو. ابو سلمه جهڙو انسان ڪو نيڪ مديني ۾ مون ڏٺو نه تي. پوء آئون الله جي رسول صلي الله عليه وسلم وٽ وئي آهيان. نبي صلي الله عليه وسلم کي چيو مون يا رسول الله، الله جا نبي، ام سلمه چئي ٿي، آئون وئي آهيان نبي صلي الله عليه وسلم وٽ ته ابو سلم جنگ احد ۾ شهيد ٿي ويو. جنگ احد جيڪو هئي تنهن ۾ 70 ڄاڻا ماڻهو مسلمان شهيد ٿي ويا هئا. وڏو مسلمانن جو نقصان ٿيو هو. اسلام جي پهلي جنگ جيڪو سن 2 هجري ان ئي سال ۾ لڳي، سن 2 هجري ۾ پهلي جنگ جيڪو لڳي هئي، اها جنگ بدر هئي. بدر هڪڙو کوهه هو، واء هئي، اتي ميدان هو. مديني کان 150 ڪلوميٽر پريا هئي. نبي صلي الله عليه وسلم مديني ۾ هئا. ٿورو ڪي ٽائيم هجرت ڪري نبي صلي الله عليه وسلم مديني ويا هئا ۽ مڪي جي قريشين جو ظلم ۽ ملڪتون مال ايترا هئا، پئسو ايترو هو مڪي جي قريشين وٽ نه يهودين وٽ مديني جي وٽ، جيئن اڄ هن علائقي ۾ جيڪو ماڻهو مٿي ظلم ڪيندا، طاقت وي، پئسو وي، آتمبر وي ته ماڻهو ٻئي مٿي ظلم ڪري. مڪي جي قريشين وٽ ايترو پئسو هو جي ابو جهل، ابو سفيان ۽ نضر بن مالڪ، اميه بن خلف، ابي بن خلف، وڏا وڏا ڪافر هئا، مڪي جا وڏا وڏا سردار هئا. انهي مڙي پلان بڻايو هو. تاڻي هي هڪڙو يتيم ٻچو آهي ۽ هي مڙي هيڏو ڪري ٿو ڪي آئون الله جو رسول آهيان، الله هڪڙو آهي. اهڙو پلان بڻائي مڪي ۾ جيڪو قريش فيصلو ڪندا هئا، اتي هڪڙي جڳهه هئي جنهن جو نالو دار الندوت هو، جنهن تي مڙئي ڀيرا ٿيندا هئا. مڪي جا قريش ميٽنگ ڀري ني چيو ڪين ڪين جو ڪرڻو پوندو. گهڻي تجويزون ڪيو، ڪو ڳالهه تري چيو هاڻي ويڙهه ڪرڻي پوندي، جنگ ڪرڻي پوندي. نه اڃا اسلام ۾ ماڻهو آيا پڻ ڪين هئا. ماڻهو ڪيترا اسلام ۾ آيا هئا؟ 313 جا آيا هئا. نبي صلي الله مڪي ۾ هئا، مديني اموڪ ماڻهو هلايا جنهن جي ڪٽنب وارا هئا، چي وڃو ۽ اتي ماڻهن کي اسلام جي دعوت ڏيو. مصعب بن عمير جهڙا اهڙا ماڻهو هڪڙو هڪڙو مديني روانو ڪيون ٿي. پڻ وڃڻو مديني وڃڻو ڪيئن؟ ڪتانو وڃڻو؟ ڪيان رستو ڳنهڻو، آڏا رستا ڪري، لڪي ني ڇپي وڃڻو. مصعب بن عمير، نضر بن مالڪ جهڙا وڏا وڏا سردار تنهن جو ڊپ ني خوف آهي. وڏيون طاقتون ۽ وڏا هٿيار ۽ وڏيون سواريون. روانا جڏهن ٿيا، اسد بن زرار جي گهر ۾ الله جي رسول کي چيائين، منهنجو هڪڙو ماسيء جو پتر مديني ۾ ان جي گهر آئون وڃان تبليغ ڪريان اسلام جي. نبي صلي الله عليه وسلم جو وڃ تون مديني. اهو اتي ان جي گهر ۾ ويو، رات جو ٽڪيو، ان سان ڳالهه ڪيائين ته هي مڙئي ڇڏي ڏيو. ته انهي جو غرور ۽ گهمنڊ اهڙو هو، جيئن اڄ پنهنجو غرور ۽ گهمنڊ آهي. غرور ۽ گهمنڊ. پان کي اڃا توبه نصيب ناهي ٿئي. حادثا ڪيترا ٿي ويا ايتري ڏينهن ۾، هڪڙو مهينو هڪڙي ايڪسيڊنٽ کي ناهي ٿيو، 2 مهينا 3 مهينا ناهي ٿيا، ٽئين جوان کي 3 مهينا پورا ناهي ٿيا، هڪڙو ايڪسيڊنٽ، ٻيا ايٽڪ جون بيماريون. ان حياتيء کي پاڻ غنيمت ناهي سمجهي ڪي ڪن ٽاڻي ڪڙو ڪندي ني ڪن ٽاڻي ڇيتري گاهه ڪندي. مثال طور مٿي گاڏيء جو ٽائر ۽ حياتي هلندڙ ڪن ٽاڻي ٿڪا ڏي. ڪن ٽاڻي هن گاڏيء جا بريڪ فيل ٿي. اي ڪنهن کي پڻ ناهي مرد نه جيڪو جتي گهڻي جمعي ٿي جو جنهن جي عادت جتي هو ان عادت متان هٽي پڻ نٿو. آگيوان آهي ته اهو شرارت ۾ پورو آهي، علم وارو آهي ته اهو پورو آهي، جاهل آهي ته اهو اتان نٿو هٽي. چيرو پنهنجو سڌاريون نٿا. اهڙا حادثا جنهن ۾ نڪا هي حادثا جيڪو آهن انهي ۾ جا پاڻ عبرت گهنو ٿا، پاڻ توبه ڪئي آهي. ايترو چوڻو پئي چي هن کي ڀلا ڪو اڳي هارڊ هو ڪا، اڳي بيمار هو ڪا، اڳي ڪو تڪليف هئي ڪا؟ تڪليف هوندي يا نه، الله جو امر اچي ويو آهي. آسمان جي رب جو حڪم اچي ويو آهي، ملڪ الموت اچي ويو آهي. هڪڙا ماڻهو چيا علاج نه ٿيو، علاج موت جو آهي چ نه، علاج دنيا ۾ اهڙو حڪيم ۽ ڊاڪٽر ناهي، دنيا ۾ اهڙو دانشور ناهي جيڪو موت جو علاج ڪري. الله جو امر اچي وڃي ته ڊاڪٽر پڻ جا هٿيار پڪڙي ڇڏين ٿا. آسمان جو رب جڏهن روح قبض ڪرڻ وارو فرشتو انسان تي موڪلي ٿو ته سارا طبيب دنيا جا، سارا ڊاڪٽر دنيا جا ان جا هٿيار ڦرائي ڇڏيندا. جنگ بدر، جنگ احد جو بيان ڪيو ته ام سلمه جو، ام سلمه چئي سفر جي ڳالهه ڪئي. ته مون کي مديني ۾ ابو سلمه سوا ڪوئي ماڻهو پسند نه هو ۽ مون کي صبر پڻ نٿو اچي. آئون رسول اڪرم صلي الله عليه وسلم وٽ وئي آهيان. نبي صلي الله عليه وسلم کي چيو، الله جا رسول، الله جا پيغمبر، منهنجو گهر وارو ابو سلم جنگ احد ۾ شهيد ٿي ويو، مون کي صبر نٿو اچي، هاڻي آئون ڪرو ڪريان. الله ان عورت کي قيامت جي ڏينهن تائين مومني جي ماء ڪيوين ۽ مومني جي ماء به ام سلمه اهڙي عورت هئي جيڪو ماڻهوء کي مشورا ڏيندي هئي، جيڪو پيغمبر اسلام کي مشورو ڏيندي هئي. اهڙي عورت هئي جڏهن صلح حديبيه ٿيو، قرارناما لکاڻا مڪي جي قريشين الله جي رسول جي وچ ۾ جا ڪيترا ڏينهن جنگ بند ڪرڻي، ڪيترا ڏينهن ڪرو ڪرڻو. وچ ۾ مختلف موضوع اچيا وڃي. جڏهن مڪي جي قريشين چئي هلايو ڪي عمري مٿي آئين نه اچان، مسلمانن کي چئو ڪعبي جو طواف ڪرڻ ڪوئي نه اچي. الله جي رسول لشڪر ڪوٺي صحابائن جو هڪڙي جڳهه مٿي وچ ۾ ويهي رهيا. صحابا مڙي ويٺا آهين، اٺين تان ترپڙ لاٿائون. الله جو رسول ڀيرو آهي، صحابا مڙي ڀيرا آهين، ميدان ۾ ويٺا آهين. نبي صلي الله عليه وسلم صحابه کي جو ڪرو ڪيو مڙي الله جي رسول کي نهاري پيا ته پاڻ نڪريا آهيون عمري تان، احرام ۾ ٻڌا پيا آهيون، سواريون ڀيريون آهن. صحابه مڙي نهاري پيا الله جي رسول کي ڪرو ڪرڻو پوندو. نبي صلي الله عليه وسلم چيو هاڻي ائين ڪرايو، امير عثمان کي مڪي هلايو، جنهن جي ڪٽنب وارا ماڻهو مڪي ۾ ويا، هي وڃي اتي پڇا ڪري اچي ته الله جو رسول عمري مٿي اچي ٿو ۽ ڪعبي جو طواف ڪرڻ ڏيندا؟ امير عثمان غني رضي الله عنه کي چئو، بنو اميه جو خاندان آهي، امير عثمان جي ڪٽنب جا ماڻهو آهين، امير عثمان کي هلايو ته مڪي مان خبر ڪڍي اچي الله جو رسول صحابه کي ڪٽي عمري مٿي اچي ٿو. امير عثمان جڏهن اتي ويو تهر مڪي جا قريش مڙي ان جي جاء اجالا لائي هئي، جيئن پڇ ۾ جي سمي ٿي رهي، جيئن ماڻهوء مٿي ظلم ڪري ماڻهوء جا زمينون پيا جهٽي، ڪو نه ڪو تقرير اثر ڪري ٿي، نه ڪو ڪنهن جي منت مڃيندا. الاڻي ڪنهن جي وڙيلي جي نالي سين زمينون چڙهيون پيون هيون ته چئي هيء زمين منهنجي آهي، حق پيا ڌٻائين. انهي جي جاء جلال هئي. ابو جهل نه اهڙا. هاڻي هن جي سڃاڻپ پئي پئي ڪيئن جي مڪي جو سردار ڪير آهي. جڏهن هن جو موت ٿئي ٿو نه وڏي جو، تڏهن ڪين جهڙي ماڻهوء جي هٿان ٿيندو. ابو جهل کي ڪنهن ماريو؟ 13 ورهين جا ٻه ڄاڻا هئا. جنگ بدر ۾ ماراڻو ابو جهل اتي ويا، سڃاڻي نٿا ٻچڙا آهين. عبدالرحمان بن عوف کي پڇيو جنهن کي رسول الله صلي الله عليه وسلم جيئري جنت جي بشارت ڏني هئي. ابو جهل کي چيو، افرا جا پتر هئا ٻه. نبي صلي الله عليه وسلم ان کي ڪوٺي نه تي ته جيڪو ماڻهو جوان وي، طاقتور وي، بدر ۾ هلي. هو آيا رات جو الله جي رسول کي چيو، اسان کي ميدان جنگ ۾ ڪوٺي چيو، اسان سو آهي ته ابو جهل الله جي رسول کي پياري ڏي ٿو. الله جي رسول چئي، آنجو ڪم ناهي، مڪي جي زمين آ، مڪي جي زمين جي مٽي کڻي ابو جهل آسمان سان وڃي ڦڄائي ٿو ۽ هڪڙو ڪندا. جي اسان کي تعليم ئي آهي ته ابو جهل جو خاتمو ڪري ماري نه پهچينداسين. عبدالرحمان بن عوف الله جي رسول ڪوٺين تي نبي سلام چيو ته مون کي ساما اڀيو، ساما اڀا الله جي رسول چيو ننڍڙا آهيو تير پنڊ جا ڦڻ کوڙي کوڙي ۽ مٿي اڀا چياسين وڏا آهيو اسان کي ڪوٺ. نبي سلام چيو جھنڊي ڪريو مل وڙهو. اڄ جوان اسلام کي ٺيڪو ڏيندا، مولويء کي گاري ملي، مولويء کي ملي، جماعتي کي ملي، امام کي ملي، متولي کي ملي، چي هن برابر چئين وار وڏا ڇڏڻا، نلاڙ اکي ڍڪيون پيون هئي، سوڙڪا ڪپڙا پهرڻا، ٽوڪڙي چولي پهرڻي، هي اسلام کي ٽيڪو ڏيندو. اسان جي ماء چئي، ميدان بدر ۾ ويجا، ابو جهل جو خاتمو ڪري نه پهچي جا. نبي صلعم چيو، هلو. ويا عبدالرحمان بن عوف کي چيو، ابو جهل ڏيکار. مڪي جا جيڪو قريش هوندا هئا، جيڪي سڃاڻي جيڪو وڏا ماڻهو آگيوان هوندا هئا. اٺ پکي جنهن کي ستر مرغ چواجي، ان جو پک جيڪو سو ابو جهل جي پاڳ ۾ لڳل هو، پٽڪي ۾ لڳل هو. عبدالرحمان چيو، هو جيڪو ماڙهو ريو ڏاڙهيء وارو، مڪي جا قريش جر اسلام نه هئا، ڪافر هئا، دشمن هئا اسلام جا، تير ڏاڙهي ڇڏيندا هئا. اڄ اسلام ۾ پاڻ آهي، مسلمان پاڻ کي ڏاڙهيء کان نفرت آهي. چيو، هو جيڪو ماڙهو ريو نه، اهو ابو جهل آهي. ڊوڙ ڪڍي وڃي گهوڙي مٿي ٻرار آيو ابو جهل وڃي ڪريو پٽ تي. هيو اسان کي هي مارڻو پنڊ ۾ وڙهيا تلوارون هن جي منهن ماريو آهي هن جو منهن ماريو آهي. نبي سلام وٽ ويا نبي سلام چيو ڪنهن ماريو آهي؟ ٻنهي جون تلوارون رت سين ڀري پيون چي الله جا رسول نبي سلام چيو ها ٻنهي ماريو آهي. اڄ ان امت جو منهنجي امت جو فرعون جيڪو ابو جهل هو سي ٻڏ ننڍڙا معصوم 13 ورهين جا ٻار ماري آيا بدر جي ميدان مڪي جي قريشن جو ايڏو ظلم هو نبي صلي عمر امير عثمان کي هلايو امير عثمان اتي ويو ته انهي چيو جو طواف ڪر ڪعبت الله جو چي منهنجي پيغمبر ناهي ڪنهن ان ميدان ۾ ويٺو ۽ صحابه کي ڪوٺي آئون نٿو ڪريان چي نه تون ڪري ڪين چي نه امير عثمان کي ٽڪائي ڇڏيو، ڪعبي جو طواف ته نه ڪئين. اڄ پيغمبر چئي ٿو پاڻ ان ڳالهه کي مڃون ٿا، شريعت کي مڃون ٿا، نماز پڙهون ٿا، الله کي ياد ڪريون ٿا، مصيبتون، تڪليفون، پريشانيون اچين ٿيون، پاڻ رب کي ياد ڪيو آهي. اتان جو ماڻهو ڀڳو مڪي ۾ جا منافق تنهن چيو ته امير عثمان کي مڪي واري ماري وڌو. الله جو رسول وڻ هيٺ وئي بيعت ڪيائين ته مڙهه بيعت ڪريو. ايمان آڻ مڻي بيعت ڪيو امير عثمان نائي الله جي رسول چيو هن منهنجي اوري هٿ مٿي بيعت ڪريو هي منهنجي عثمان جو هٿ آهي. ذڪر آيو ام سلمه جو ام سلمه چئي ٿي ته نبي صلي الله عليه وسلم وٺا ۽ عثمان کي ته ماري وڌو عمرو نه عمري مٿي نتا ڏيڻ ڏي نه ڪري ڇڏيو الله جي رسول کي چيو نه چيجو هاڻي آئون ڪڙو ڪريان الله جي رسول تي ام سلمه مشورو ڏني صلاح ڏني چي الله جا نبي جي منهنجي ڳالهه مڃو ته هتي ئي احرام لاهيو، هن ئي ميدان ۾ مٿا ڪوڙيو ۽ آڃون قربانيون ڪري وڃو. اي نبي صلي الله عليه وسلم، هي منهنجو مشورو آهي. الله جي رسول کي جهر مشورو بي بي ام سلمه ڏني الله جي نبي مٿي جي وئي آ وئي ته ام سلمه جو مشورو صلاح جو ڪو صحيح آهي الله جي نبي تون هي ڪر. نبي اڪرم صلي الله عليه وسلم پنهنجو احرام لاهي مٿو ڪوڙو ۽ صحابه کي چئي ته واپس هلو آئيندي سال به الله جي گهر ۾ هلندس. اهو ام سلمه چئي ٿي منهنجو گهرين وارو جر مري ويو ته آئون نبي صلي الله عليه وسلم وٽ وئي آهيان جي مون کي هاڻي صبر نٿو اچي ڪرو ڪريان. مديني جون گليون ۽ گهٽيون مون لاء مڙئي ويران آهن. تنهن مون کي الله جي رسول چيائين ام سلمه آئون توکي هيء دعا ڏسيان ٻيو ڪو آرو ناهي. قرآن چئي ٿو ۽ صبر ڪريو، نماز ۽ صبر وٽان ڪم ڪنائو، ٻئي ڪو گهٽيج ناهي. تنهن مون الله جي رسول کي چيو مون کي دعا اهڙي ڏسيو مون لاء رات ڏينهن مڙ تنگ ٿي ويا. اڄ پاڻ مٿي ڪهڙي مصيبتون جي هلندڙ ۽ ڦرندڙ پنهنجي آقا ۾ جا پنهنجي ڪٽنب ۾ جا پنهنجي ڦريء ۾ جا، پنهنجي پاڙي ۾ جا، هڪڙو انسان رخصت ٿي وڃي ٿو، دنيا ۾ جا لاڏاڻو ڪري وڃي ٿو، ڀلا پاڻ کي پوء غم ۽ ڏک ڪيڏو ٿئي ٿو. ته ويچاري جيڪو حادثي ۾ ويا آهن، جيڪو ويچا پنهنجا جوان ويندا رهيا الله جي مائٽن کي، الله جي ڪٽنبن ۽ قبيلي کي. صبر جميل جي توفيق عطا فرمائي. الله انهي جي قبر کي ڪشاديون ڪري جيڪو يتيم ٻچا پن جا ڪري ويا آهن. الله انهي ٻچلين کي صبر ڏي. جيئن ملا صاحب پنهنجي شهر ۾ چئي ته ڇنا ڇانگ کان موت موتي اکڻا. هير جماعت وٺي آئي ڇانگ آڪاڙ ۾ ڪٽنب ۾ سارو سکر ماڙو آهي. الله جو امر اچي وڃي ٿو ان مٿي. الله جو امر اچي وڃي ٿو، موت اچي وڃي ٿو ۽ هو موت جي منهن ۾ هليو وڃي ٿو. ڇنا ڇانگ مان موت موتي گڻا، ڇڏي گهر گنگر منهنجي گڏيا گڻا. لکڻ کي لکي ويا لک ڄڻا، سڃاندو حويليون ڏسيو پيو هٿ هڻا. ڀلا چئي سڃيون ڀيڻيون ٿيون پيون هين، بنگلا ۽ باغ جيڪو هين سڃا لڳا پيا هين، انهي کان هٿ پيو هڻان ته هاڻي هتي روندل ڪوئي. سانگ ۾ جا موتيء موتيء ڪڻا، يعني مڻيا جيڪو رهيا، موتيء جهڻيل رهيا، انهي ۾ جا ڏور ٽٽي وڃي ٿي. پوء ملا صاحب ٻئي هنڌ چيائين ته نامند ادا عمر تي اعتبار، هي جيڪو عمر رهي، هي حياتي رهي، عابد تون ان مٿي ڪي ويساهه نه ڪر، ان مٿي اعتبار نه ڪر، طبيعت ڀلي ۽ طبيبن بار بار، طبيعت تو جي جيڪو رهي، هي طبيب ۽ ڊاڪٽر کي ڀلي وار وار ڏيکار پيو پاڻ، تو جو جهر امر اچي ويندو نه، تو جو جهر موت اچي ويندو، تهر توکي طبيبن ۽ ڊاڪٽر جي ڪاريگري ڪوئي ڪم جي نه ڪري. ته موت کان اڳيان تياري ڪري گنو، موت کي رات ڏينهن ياد ڪريو ۽ موت جي منهن ۾ هلڻو آهي. ام سلمه رضي الله عنها چئي ابو سلم جڏهن مري ويو پوء مون کي صبر نه تي آيو، تڏهن آئون الله جي رسول وٽ وئي آهيان، تڏهن مون چيو الله جا رسول مون کي اهڙا ڪلما ۽ اهڙيون دعائون ڏسيو ته مون کي صبر اچي، تڏهن منهنجي نبي محمد صلي الله عليه وسلم مون کي دعا ڏسئي، اللهم اجرني في مصيبتي. اللهم اجرني في مصيبتي واخلف لي خير منها. ام سلمه چئي ٿي الله جي رسول چيائين ته هيء دعا پڙهجو ته اي منهنجا رب، اي الله مون کي هن مصيبت مٿي صبر ڏيجانء، مون کي بهتر ۽ سهڻو بدلو هن مصيبت ۾ ڏيجانء، الله مون کي نعم البدل عطا ڪجو، الله مون کي صبر جي توفيق ڏيجانء. منهنجو پوء جي توجه هي جيڪو صبر جا درجا جيڪو هي بلند ٿيندا ته دنيا جون مصيبتون تو مٿان دور ٿي وينديون. الله جي رسول چيو ته صبر جي جيڪو شروعات آهي، پهرين جيڪو گهڙي آهي، اها ايري جهڙي کاري آهي. ايريو ڪهڙو کارو آهي؟ پهرين ايريو ڪيو کارو آهي، بدن کي تڪليف ڏي، پر جيڪو پڇاڙي آهي صبر جي، پوئلي پڇاڙي جيڪو آهي، اڳاڙي ايري جهڙي کاري آهي، ته پاڻ کي پڇاڙي جيڪو آهي، اها ماکيء جهڙي مٺي آهي. ته ايريو ڳڙڪائڻو پوندو، ايريو کيڻو پوندو، صبر ڪرڻو پوندو ۽ اک جو لڙڪ بي وس آهي، الله جي رحمت آهي. جڏهن نبي صلي الله عليه وسلم جو ابراهيم وفات ڪري ويو، تر قبر ۾ اتارين، اکين مان لڙڪ جاري ٿي ويا، ڪفن تي ڪريا، تر چيائين، اي ابراهيم! تنهنجي موت، تنهنجي جدائيء منهنجو جگر ٽوڙي ڇڏي. پر منهنجي رب وٽ مون دعا گهرئي آهي ته منهنجا رب مون کي بي صبرو نه ڪج. الله مون کي ابراهيم جي موت مٿي صبر ڏيج ته آزمائشون امتحان اهڙا ڪري. قرآن ڪريم ۾ الله فرمائي ولنبلونڪم بشيء من الخوف، آئون مٿي خوف اچيندو، آئون کي آزمائيندس، آئون کي پرکيندس، اولاد ۾، مال ۾، دشمنن جي خوف ۾ مڙئي آزمائشون آمد امتحان ٿيندا، جيڪڏهن صبر ڪندا ته آنجا ٻيڙا پار ۽ منهنجي الله وٽ دعا آهي ته رب ڪريم اوچتي حادثي ڪڻا، اوچتي تڪليفي ڪڻا، اوچتي پريشاني، اوچتي خبرين ڪڻا الله تعالي پاڪ بچائي. رب ڪريم پنهنجا جيڪي جوان الله وٽ ويندا رهيا آهن، الله سين ملاقات ڪيائون، الله انهن جي درجي کي بلند ڪري، الله انهن جي منڪر نڪير جي سوال جواب مٿي الله مدد ڪري. الله انهي جي قبر کي ڪشاديون ڪري، انهي جي ڪٽنب وارن، انهي جي مائٽن کي الله صبر جميل جي توفيق عطا فرمائي. الله بيمارن کي شفا ڏي، مصيبتين تڪليفين کان الله پاڪ بچائي. رب ڪريم جيار تي جي اسلام مٿي موت ڏي تري ايمان جي حالت ۾ اسلام جي حالت ۾ ڪلمي سين پاڻ هن دنيا مان رخصت ٿيون، ڪلمي سين پاڻ هن دنيا مان لا اله الا الله محمد رسول الله سين لاڏاڻو ڪريون. آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد.